سامارو ۾ 8 مهينا اڳ سامارو لڳ ڍينگاڻ مان ماجد شر ۽ سندس ساٿين هٿان اغوا، مذهب تبديلي بعد نڪاح جو شڪار ٿيل هندو نياڻي شگنا ڪولهي پاران بازيابي بعد پهريون وڊيو بيان سامهون اچي ويو آهي. وڊيو بيان ۾ شگنا ڪولهي جو چوڻ آهي ته مون کي ماجد شر بليڪ ميل ڪري زبردستي مذهب تبديلي بعد نڪاح ڪرڻ تي مجبور ڪيو. مان زمين تي گاهه ڪرڻ وئي هيس جتي مون سان ماجد شر هٿيارن جي زور تي جنسي زيادتي ڪري وڊيو رڪارڊ ڪيا، مسلسل بليڪ ميل ڪندو رهيو، ان ڪري مون ڊپ ۾ اچي ماجد شر سان نڪاح ڪيو ۽ مذهب تبديل ڪيو. هاڻ مان پنهنجي مائٽن ڏانهن وڃڻ چاهيان ٿي، ماجد شر وارن مون تي ۽ منهنجي مائٽن تي سامارو ٿاڻي تي چوري جو ڪوڙو ڪيس داخل ڪرائي ڇڏيو آهي، جنهن جي ڪري سامارو پوليس مسلسل منهنجي مائٽن جي گهرن تي ڇاپا هڻي تنگ ڪري رهي آهي. I G Sindh, D I G Mirpurkhas, S S P Umerkot ٻين وس وارن ادارن کي گذارش ٿي ڪيان مون سان انصاف ڪيو وڃي مون تي ۽ منهنجي مائٽن تي داخل ٿيل ڪوڙو ڪيس ختم ڪري مون کي بليڪ ميل ڪري اغوا ڪرڻ بعد زبردستي مذهب تبديل ڪرائي نڪاح ڪندڙ ماجد شر ۽ سندن ساٿين ممتاز شر، شاهنواز شر، اعجاز شر، ڀاڳو شر، فدا حسين شر، سليم شر، خادم شر، انور شر ۽ حنيف شر ۽ ٻين تي اغوا بليڪ ميل جو ڪيس داخل ڪيو وڃي. Report, doctor M Lal Vaghani, divisional bureau chief. مارو نام جي شگنا، ماري ٻا نو نام جي مگو، مون روز اتي اڳوڻ، 8 مهينا پهرين مون ڪالي وجهي ٿي، ڇوڪرو ماجد آيو هي، لانچ پستول لين آيو، مون ماٿي راڇي هي، ماري عزت لوٽي هي، زبردستي ۽ فوٽو ڪاڍيا هي، فيس بڪ ماٿي ڪي ميچي پر من ٻي ڪي واوڙي the جام، پس ڪي تارا ماء باپ ني واوڙي ڇ. خدا کي ظاهر آوي ني روانا ڪري the معنيٰ بلڪ ون ڪري رهيو بلڪ ون ڪرتو رهيو ڪرتو رهيو پسي ڪي مون ٿي ويوا ڪري پسي جي مون ملا ڪري ملا ڪر مون زوري ڪي ويوا ڪري مون ڪن ڪا ڪي تارا ماء باپ ني ماري ڇوران ڪي پسي ان ٿي مين ويوا زوري ڪريو the پسي جي مون ڪورٽ مان لين جو the court مان the من ڪي زوري ڪي تو امر پاسي ڪي بيان جي امر پاسي بيان جي جي ڪن ڪا ڪي تارا ماء باپ ني تارا ڀائي ني بدا ني ماري ڇوران ڪي. હવે શું? હવે કે મારા બા કન રાઈશ બી ચાય ને મારા બા કન રાઈશ તો મારા બા કન રાઈશ મારા બા ની તું અહીંયાની હતી ને જબરદસ્તી એ મુસલમાન કરી હતી ને થું હવે ને થું ને થું મારા બાની થાય છે મારા બાની રહીશ. અચ્છા, જબરદસ્તી તું મુસલમાન કર્યો, જબરદસ્તી તું શાદી છે? જબરદસ્તી શાદી કરી ને બ્લેકમેલ કર્યો તું? બ્લેકમેલ કરી તો. અચ્છા, તું કરી તારા વિડિયો વગેરે ભર્યા હતા અહીંયા? વિડિયો વગેરે ભર્યા હતા. અચ્છા, મોબાઈલ માં ભર્યા હતા બીજું કોઈ? મોબાઈલમાં ભર્યા હતા. અચ્છા, પિસ્તલના જોર માથે? પિસ્તલના જોર માથે. અચ્છા, હવે તું તારા માવતરના બેડી જાણ ચાહે?